ما شاء الله تبارك الله. زين هم صغيرين، الله يحفظ. وخر انت، الله يحفظه يا رب. ما شاء الله تبارك الله. طيب ما شاء الله ما شاء الله. ترى هذا ولده بعد ما شاء الله، ابوهم هناك ما شاء الله. طبعا هذا يسمى الولد، حجمه كذا ما يكبر، صغير حجمه، فرق عن الكنغر الحجم الكبير. طبعا هذا استرالي، شرق استراليا يعيش ما شاء الله.